خاموشی گروه کارمندان واسطه‌های اخباری عامه برای پاس داشتن یادی ژورنالیست سیف‌الله محکمов بود. سیف‌الله محکمов یکی از روزنامه‌نگاران موفق بود و با نوشته‌هایش برای پیشرفت وطن سهم گذاشته است. وی سرمحرر چندین نشریه‌های کشور بود. نوشته‌هایش اودیتوری خود را داشت و در سن 80 سالگی از عالم گذشت. سیف‌الله محکمов دارنده لاورتی جایزه اتفاق ژورنالیستان تاجیکستان به نام ابوالقاسم لاهوتی بود. امروز در ملاقات از او و خدمت‌هایش یاد کردند. رئیس اتفاق ژورنالیستان تاجیکستان زینت الله اسماعیلزاده با کارمندان واسطه‌های اخباری عامه ملاقات نمود. ملاقات امروز سنه 6 می در تالار مهمانخانه سغدیان با جلب کارمندان واسطه‌های اخباری عامه صورت گرفت. در آن مسائل مبرم جامعه که امروز باید بیشتر توجه کرده شود مورد بررسی قرار گرفت. صدها نفر را تربیت کرده. مگر امروز او لایق آن نیست که ما باید یک ابراز مثبت او را آفرینیم تا اینکه مردمی که میخواند، جوانی که میخواند امروز فقط نخواند که فلان جا رو ترک کردند، فلان رو کشتند، فلان رو بردند، فلان رو تقسیم کردند، بلکه هست نفری که انا زندگی نامه او 13 سال از وارخ آمده در صلح درس داده است آمدم. و گپی عادی ما میگوییم اینا همیشه قهرمان در استرافشان است، همیشه قهرمان در دیوشتی چه همیشه قهرمان در دهها در شهر خوجند است، در بوستان است، در گلستان است، در همه جای ما است، در مسجد است، در همه منطقه‌های ما هست، ولی ما در برای آنها هیچی نمیگوییم. نمی‌آفریم ابرازی را یا جوانی را که امروز توانستند با اختراع‌کاری خود یا با پیشرفت کار خودش صاحب نام گردیده، صاحب جایزه گردیده، صاحب عنوان گردیده، فقط با یک دادن خبری عادی نیست که فلان چیز شد فلان، بلکه این چیزا رو بیشتر با ژانرهای تحلیلی باید ما شما داده شویم. زینت الله اسماعیلزاده ضمن سخنرانیش از مطلب‌های کارمندان واسطه‌های عامه حرف زد و گفت باید امروز کارمندان واسطه‌های اخباری عامه برابر گزارش اطلاعاتی اینچنین باید مواد تحلیلی نیز پیشکش اودیتوریا نمایند تا فضای اطلاعاتی خالی نماند. همچنین در ملاقات گفته شد که مطلب ژورنالیست باید نشان رس باشد و برای پیشگیری از کردارهای نامطلوب، پیشگیری جداشوی عائله‌ها و بلند برداشتن معرفت اهالی سهم ارزنده گذارد، زیرا ساحه واسطه‌های اخباری عامه این حاکمیتی چهارم است. چیزی را که دوست می‌دارد از اون چیز دریغ نمی‌دارد. از مردم دور شده ایستاده، باور کنید. از خواننده اساسی همون دور شده ایستاده. محترم جناب ولی همیشه تاکید میکنم راهبران اول رو که به نزد مردم روید. برای چی؟ برای که با مردم کار کردن در کار، مردم صاحبی کردن اون در کار. اگر ما این توقع خودمون را، اودیتور خودمون را از دست دهیم، دیگر برای کی مواجه میکنیم؟ و کی در کارون 4 صفحه‌ای که ما شما نشر میکنیم نباشد؟ ما شما باید هدف‌های دولت و حکومت رو برای مردم با زبان مردم با وی فهما معرفی کنیم. خود بعضا من میبینم مثلا درباره ارائه پیام است، درباره یگان مواد میشد یک آدمایی را فکرش میتید در نشریه‌های محلی که اونا هیچ که نمیشناسه. الهام جمالیان رئیس اتفاق ژورنالیستان تاجیکستان در ولایت سغد ضمن سخنرانیش برای آماده کردن کادرهای جوان اظهار نظر کرد و گفت امروز ضرور است که بجز از دانشگاه هر نفری صاحب تخصص برای آماده نمودن ژورنالیستیکای کسبی سهم گذارد، زیرا حالا وضع آماده نمودن کادرها قابل قبول نیست. یک چیز واقعیت است، یک چیز ما باید اعتراف کنیم. فقط با امید دانشگاه شدن که اونها برای ما کادر آماده کرده میتونیم یک اندیشه غلط است. روز وضعیت بسیار بسیار ناگوار است. در یک کورس مثلا بعضا از درون 10-15 نفر یک نفر 2 نفر پیدا میشوند که مثلا قطعا اونها کار کردن ممکنه آینده مثلا از آنها امیدوار شدن ممکن است. اما یک چیزی بود که انعنی بهترین بود در زمینه مکتب مخبران کارگر جوان، این مکتب استاد و شاگرد این کار بسیار ادامه دادن در کار و این تجربه علاقه بعضی چی میگن محصول خوب داده استاد است. در مثال فعالیت بعضی از استادان بعضی از شاگردان این واقعیت است. نه
дар мулоқоти мазкур ба ҷуз аз хабарнигорон инчунин роҳбарони газетаҳои маҳаллии 18 шаҳру ноҳияҳо иштирок намуда оид ба ҷой доштани мушкилоти соҳа дар минтақаҳо ва рушди он ақидаҳои худро иброз намуданд то он мушкилот ҳалли худро ёфта барои рушди соҳа саҳм гузошта шавад. ҳадафи асосии мулоқот низ тарбияи насли ояндасоз ва рушди соҳа буд. аз мулоқоти имрӯза ки бо роҳбарияти раиси иттифоқи журналистони тоҷикистон ва доиргардида истодааст, тамоми сармуҳаррирони рӯзномаҳои шаҳру ноҳия ва дигар журналистҳо ҳамаш даъват шудагӣ ҳастанд. мо интизор дорем ки дар фаъолияти кории журналистон ки ҳамарӯза дар шаҳру ноҳияҳо доир мегардад, шояд як тағйироти куллӣ дар барои пешбурди фаъолияти корияшон дар танзими баъзе меъёрҳои ахлоқи журналистӣ шояд умедвор ҳастем ки ягон тағйиротҳо мешавад, чунки дар бисёр фаъолияти корӣ мо шоҳид мешавем ки баъзе аз ташкилоту корхонаҳо зимни дастрасии иттилоот баъзе ба кашолкорӣ роҳ медиҳанд, маълумот гирифта намешавад. Шояд дар ҳамин замина ягон фикру мулозаҳо сурат гирад ва барои беҳбуди масалан кори фаъолияти рӯзноманигорон шояд як тағйироти ҷиддӣ шавад. дар охири мулоқоти мазкур ба гурӯҳи кормандони воситаҳои ахбори омма ки давоми сол фаъолона вазифаи худро иҷро карданд бо сипосномаи иттифоқи журналистони тоҷикистон қадрдонӣ карданд. ҳамчунин корманди ҷавонтарини рӯзномаи вилоятии ҳақиқати суғд Сӯҳроб Отазода соҳиби ҷоизаи ба номи Воҳид асрорӣ гардид. гузурши Мафнушкур ва Насимҷон Раҳимов барои барномаи иттилооти хабар.